ڇوري اندر ڇو نٿي هلي؟ هل اندر هلي ڪچهري. ڇڏ ڇوري، وري پڻهين ڏسندو ته کل ئي لاهي ڇڏيندو. وڌيڪ ضدي رهي آهين. هاڻي بابا بندوق ڀريون ويٺو آ، تون ويندينء توکي هڻندو. بندوق کان وڌيڪ جٺ ڪئي وئين، اڃا چوين ٿي مان گهر اچان. نه اچ تون گهر ۾، بيٺي هج گهٽي ۾. گهٽيء ۾ ڪونه ٿي بيهان، پهرين مون کي اهو ٻڌاء ته مون کي گهرائي ئي ڇو؟ اهو پڇڻ جي لاء ته منهنجي رشتي جي لاء چاچا ۽ چاچيء کي مون سان موڪليو ويو. اما ۽ بابا ادا جي اجازت کان بغير آيا. جڏهن هن کي خبر پئي نه ته هو صفا ڪاوڙجي پيو. ڪاوڙ ڇو پيو ڪري؟ ان جي ڪري ته نه پيو ڪري ته هن کان اجازت وٺي نه آيا ها. چوي پيو ته هن ڇيڳري ڇوري سان شادي مان ڪونه ڪندس. پوء ڇو رشتو گهرڻ ويو؟ نه نه تون ڪوڙ پئي ڳالهائين. انهن کي مون سان ئي موڪليو هوندو. جڏهن منهنجي زبان تي توکي يقين ناهي پوء هتي مون کي ڇو گهرايو اٿئي؟ يقين آهي، تنهنجي زبان تي مون کي يقين آهي. ڏس تون مون کي هروڀرو نه چيڙائي نه. جيڪو توکان مان پڇيو آهي اهو ٻڌاء. حقيقت اها آهي ته هو چوي پيو ته مون کي في الحال شادي ئي ناهي ڪرڻي. ائين ڪونه چيائين ته مان هن سال شادي ڪندم يا هن سال. مون کي پوري پڪ آ مون سان مون سان ئي شادي ڪندو. پسند به مون کي ئي ڪندو آ. بس مڙئي اک جي پڪ ئي نٿو ڇڏي. ڇوري ڪجهه خيال ڪجانء ائين نه آسرن آسرن ۾ ڪنهن ٻئي سان ئي شادي ڪري وٺي. الائي ڪيئن ٿو ڪري. نينا جي هوندي جيڪڏهن نه ٻئي ڪنهن سان شادي ڪئي ٽنگون ڀڃينديسانس. خيال ڪجانء پنهنجي ڀاء جو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.